پٽ، تون هن ڪمينيء کان اهو پڇا ڪر ته اهو هار هن جي ڳچيء ۾ ڪاڏانهن آيو؟ هار؟ ها ها، اهو هار، جيڪو ساجهر توکي سلطان پئي پارايو، اهو سلطان جنهن کي منهنجو پٽ مون کان وڌيڪ عزت ۽ مان ڏيندو آيو آهي. سلطان، سچ سامهون اچڻ کان پهريان ڪو به هتان ٻاهر نه ويندو. واهه ڙي فرمان واهه! جو مطلب ته مون کي اڃا پنهنجي هن پوڙهي پيء جي زبان تي اعتبار ڪونهي. سچ ٻڌڻو آهي، سچ ٻڌڻو آهي نه توکي، ته پوء سچ اهو، توسان منهنجي ياريء جو ڪارڻ تون نه پر هي هئي رحمت. گهمڙي کان وڌيڪ چالاڪ رحمت. سچ پڇين نه، جو اصلي روپ ڏسي مان به جهڪي ٿي. ناظم صحيح ٿو چئي. صبح صبح من ڪري هي مون سان بڪواس بند ڪر. ۽ پهريون ڀيرو اڄ هن مون کي پاڻ ڪال ڪري هتي گهرايو، خبر اٿئي ڇو؟ مون ته سدائين توکي پنهنجو ڀاء سمجهيو آهي. بس ڪر چالاڪ لومڙي، تنهنجو کيل شروع ٿيڻ کان پهريان ئي ختم ٿي ويو. ها، هن مون کي خبر ڇو گهرايو؟ هن مون کي زهر وٺي اچڻ لاء، تنهنجي پيء کي مارڻ جي لاء. ها، ۽ تون سمجهيو هو ته مان اهو زهر فرمان کي پئي ڏيان. ڏاڍو خوش ٿيو هئين نه؟ اهو به ته ٻڌاء نه. ها، مان خوش ٿيو هوس. منهنجون اکيون تڏهن کليون، جڏهن پنهنجو پاڻ کي تنهنجي هٿن جو رانديڪو ٿيندي پاڻ سان کيڏندي ڏٺو. مان سمجهي ويس، مان سمجهي ويس ته هن عورت جو دين ۽ ايمان رڳو پئسو آهي، پئسو آهي، جيڪا پئسي جي ڪري پنهنجي مڙس ۽ پنهنجي سهري کي ٿي غلطي ڪرڻ چاهي ته سڀاڻي اها مون سان به ڪجهه ڪري سگهي ٿي. اهو ئي سوچي مان هتان وڃي رهيو هوس. انهيء مهل هن منهنجو ئي ڏنل هار منهنجي هٿن سان پائڻ جي خواهش ظاهر ڪئي. عورت جي آخري چال ۾ ڦاسي پيو سائين منهنجو پيء اچي. ۽ پوء تو بابا کي مارڻ لاء موت جو انتظار به نه ڪيو. ڇو سلطان ڇو؟ ايڏي وڏي ويساهه گهاتي. جنهن دوست توکي پنهنجي جسم جو حصو سمجهيو، ان جي ننگ ۾ اکيو، ايڏو وڏو ڌوڪو، ايڏي وڏي دغا. ٿي وئي دوست. خبردار! خبردار جو پنهنجي ڪني زبان سان مون کي پنهنجو دوست سڏيو اٿئي. تو جهڙي بيغيرت کان ته هزار دفعا اهو ڪتو ڀلو، جنهن کي گهر ۾ وٺي اچبو آهي ته مرڻ گهڙيء تائين وفادار رهندو آهي. هاڻي پاڻ ئي ٻڌاء ته تنهنجي سزا ڇا هجڻ گهرجي؟ سزا جي لائق مان ناهيان. سزا جي لائق ته هي لومڙي آهي. جنهن مون کي پنهنجي پيار جي ڄار ۾ ڦاسائي دوستيء جهڙي رشتي کي داغدار بڻائي ڇڏيو. ان کي ته ڪجهه به ڪونه ٿو چوي. ان جو انجام اهو ٿيندو جيڪو هڪ بي وفا عورت جو ٿيندو آهي. پر پهريان ان رشتي کي.